ئەمدى بىز دەرسىمىزدە بۇ مورفولوگىيە ھەققىدىكى قائىدە، پىرىنسىپ ھەممىسى دېيىلىپ بولدى ئەمدى. بۇ يەردە مۇسەننىپ تۆۋەندە ئاللاغا ھەمد ئېيتىپ، بۇ نېمە قىلىۋاتىدۇ؟ كىتابنىڭ خاتىمىسى، خاتىمە، كىتابنىڭ ئەڭ تۈگەنچىسى. شۇنداق قىلىپ، ئەلفىيەت ئىبن مالىكتىن ئۆتكەن يىل، 2024-يىلى 8-ئاينىڭ 25 باشلاپتىكەنمىز. 9-ئاينىڭ 20سىمۇ بۈگۈن شەنبە. 9-ئاينىڭ 20 شەنبە ئىكەن. بىر يىلدىن ئارتۇقراق، 13 ئاي مۇددەتتە تۈگىتىپتۇق. ئاللانىڭ پەزلى. خاتىمە. وما بجمعه عنيت قد كمل، نظما على جل المهمات اشتمل، أحصى من الكافية الخلاصة، كما اقتضى غنى بلا خصاصة، فأحمد الله مصليا على محمد خير نبي أرسلا، وآله الغر الكرام البررة، وصحبه المنتخبين الخيرة. مۇسەننىپ ئەمدى دەيدۇ، بىر نەرسىكى، ئاش نەرسە، بىر قائىدە، مۇشۇ نەھۋ ۋە سەرپكە ئالاقىدار قائىدە ما، مەۋسۇل بولغان بولۇپ، ئىسىم مەۋسۇل. ھازىر ئىسىم مەۋسۇل بولغان. بۇ ئىسىم مەۋسۇل نۇرغۇن نەرسە ئۆز ئىچىگە ئالىدۇ. بىر نەرسىكى. ئۇنىڭ مادىن مۇراد نېمە؟ پۈتۈن قائىدە، نەھۋ سەرپكە ئالاقىدار، مورفولوگىيە، سىنتاكسىس ئالاقىدار پۈتۈن قائىدىلەر. ئۇ قائىدىلەرنى جەملەشكە كۆڭۈل بۆلۈندۈم ياكى ئەنەيتۇ بولسا ئەسلىمۇ ياخشى، كۆڭۈل بۆلدۈم. يا كۆڭۈل بۆلۈندۈم ئاللا تەرىپىدىن، كۆڭۈل بۆلۈندۈم. ئۇستازلار تەرىپىدىن، يا ئەتراپىمدىكى ياخشى كىشىلەر تەرىپىدىن كۆڭۈل بۆلۈندۈم ياكى كۆڭۈل بۆلدۈم. ئۇنىيتۇ، كۆڭۈل بۆلۈندۈم. قەد كەمەل، بۇ كىتاب، بۇ ئەلپىيەت ئىبن مالىك مۇكەممەل بولۇپ، 1000 بەيت بولدى، تولۇق 1000گە تۇتاشتى. نازمەن، بۇ ئەش ھەممىنى بەيت-بەيتلاشتۇرۇپ، بەيتلاشقان ھالەتتە مۇكەممەل بولدى. كى ئۆز ئىچىگە ئالدى بۇ بەيت نەھۋى سەرپنىڭ مۇھىم قائىدىلىرىنىڭ جۇللى، يەنى كۇللىسىنى، يەنى جىقراغىنى، جۇل دېگەن ئەزەم ۋە ئەكسەر، مۇھىم قائىدىلەرنىڭ كۆپراغىنى مۇشۇ ئۆز قوينىغا ئالدى. كىمكى دېمەك ئەلپىيەت ئىبن مالىكنى ۋايىغا يەتكۈزمەي ئوقۇۋاتسا، يېتىدۇ نەھۋى سەرپكە ھەممىسىگە دەيدۇ. أحصى من الكفاية الخلاصة. مەن قورشايمەن، كاپىيە دەپ، بۇ ھېلىقى بىز ۋەتەندىكى ھىندىي كاپىيە ئەمەس، بۇ ئىبن مالىكنىڭ ئۆزىنىڭ بىر كاپىيىسى بولسا كېرەك. باشقا بىر كاپىيە. كاپىيە دېگەن كىتابتىن بىر خۇلاسىنى قورشاپ، مەن ئاسانلا سۈزۈپ چىقىپ، بۇنىڭدىن سۈزۈپ چىقتىم بۇ خۇلاسە دېگەن كىتاب. مۇشۇ خۇلاسىنى، مۇشۇ ئەلپىيەت، خۇلاسە دېگەن ئەلپىيە مۇراد، ئەلپىيەت مالىك. مۇشۇ ئەلپىيەدىن ئىبارەت، مۇشۇ خۇلاسىنىچۇ كاپىيدىن ئالدىم. كاپىيدىن مەن نېمە قىلىمەن؟ ئەھسا، ئۇنى قورشاپ ئەتراپىنى ئىھات قىلىمەن، سان سىفىرلىرىنى تۇرغۇزىمەن. كما اقتضى غنى بلا خصاصة. قانداقكى تەلەپ قىلىدۇ بۇ خۇلاسە، يەنى مۇشۇ ئەلپىيەت مالىك، باي، مول بولۇشنى، باي بولۇشنى تەلەپ قىلىدۇ. ھەر قانداق بىر ئىلمىن نەھۋى، ئۇلۇمۇل ئەرەبىي ساھەسىدە مەن بىر نەرسە بىلەي دېگەن ئادەم مۇشۇنىڭ بىر خەزىنىگە ئېرىشىپ كېتىدۇ. بىر غىنا، بىر بايلىقنى تەلەپ قىلىدۇكى، بىلا خاساسە، خاس بىر ئورۇنغىلا، بىر باب، بىر مەۋزۇغىلا ئەمەس، ئاممەتەن، بىلا خاساسە دېگەن خاسسىز. فأحمد الله مصليا على، مەن ئاللاھقا ھەمد ئېيتىمەن. دۇئا، دۇرۇت ئېيتقان ھالەتتە، پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامكى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن بارلىق پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ياخشىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ دۇئا ۋە دۇرۇت، رەھمەت ئېيتقان ھالەتتە ئاللاغا بىللە ھەمد ئېيتىمەن، ئاللاغا ھەمد ئېيتىمەن دەيدۇ. ۋە ئۇ پەيغەمبەرنىڭكى ئائىلىسىدىكى ئەل غۇر، بەلگىلىك، پارقىراپ تۇرىدىغان، قاشقا دېمەك، غۇر دېگەن، بەلگىلىك، ئالامەتلىك ئائىلە تاۋابىئاتلىرىغىكى ئەل كىرامىل بەرەرە، شۇنداق ۋاپادار، ئېسىل، ياخشى، مۇشۇنداق ئائىلە تاۋابىئاتلىرىغىمۇ ھەم دۇئا، دۇرۇت، رەھمەت ئېيتىۋاتقان ھالەتتە ئاللاغا ھەمد ئېيتىمەن دەيدۇ. ئۇ پەيغەمبەرنىڭ ئولتۇرۇپ قوپاش قىلىش، قوپۇشلىرىغا، قوپاشقۇچىلىرى، ھەم سۆھبەتداشلىرى، ساھابىلىرى، دوست-يارەنلىرىكى ئەل مۇنتەخەبىنە، ناھايىتى تاللانغان، ئىختىيار قىلىنغان، ئەل خىيارە، ئەڭ ياخشى تاللانغان سۆھبەتداشلىرى، ئولتۇرۇپ قوپۇشقۇچىلىرى ھەم سۆھبەتداشلىرى، مۇشۇلارغىمۇ ئاللا تائالاغا ھەمد ئېيتقان ھالەتتە، بۇلارغىمۇ دۇئا، دۇرۇت، رەھمەت سانايتىمەن دەيدۇ. خوش، دەرسىمىز مۇشۇ بىلەن تۈگىدى. ئاللاھنىڭكى پەزلى ئېھسان ۋە ئىنايىتى رەھمىتى بىلەن بۇنى ئازغىنا دۇئامىز بىلەن كىتابىمىزنى تامام قىلىمىز. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. اللهم طهر قلوبنا واستر عيوبنا واشف مرضانا واقض ديوننا وبيض وجوهنا وارفع درجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وأصلح ديننا ودنيانا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا وشتت شمل أعدائنا واحفظ أهلنا وأموالنا وبلادنا من جميع الآفات والأمراض والبلايا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. اللهم بلغ ثواب ما قرأنا ونور ما تلونا إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح جميع إخوانه من الأنبياء والمرسلين صلوات الله وسلامه عليهم أجمعين، وإلى أرواح آلهم وأولادهم وأزواجهم وأصحابهم وأتباعهم وجميع ذرياتهم رضوان الله تعالى عليهم أجمعين، وإلى أرواح آبائنا وأمهاتنا وإخواننا وأخواتنا وأولادنا وأقربائنا وأحبائنا وأصدقائنا وأساتذتنا وأساتذة أساتذتنا ومشايخنا ولكل من كان له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. يا قاضي الحاجات ويا مجيب الدعوات، استجب دعاءنا برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. ئامىن. رەھمەت. ئاللاغا چەكسىز ھەمد سانالار بولسۇن. كىتابىمىزنىڭ ئاخىرىنى غەلىبىلىك بىر باشقا ئاچىققانلىققا مۇيەسسەر قىلدى ۋە شۇنىڭغا مۇۋەپپەقىيەت ئاتا قىلدى. مۇشۇنىڭغا بىر شەرت-شارائىت ھازىرلاپ، مۇشۇنىڭغا بىر ئۈندەپ، مۇشۇنداق قىلايلى دېگەن قېرىنداشلاردىنمۇ ئاللا رازى بولسۇن. ۋە ئوقۇغۇچىلاردىن، ئوقۇتقۇچىلاردىن، مۇشۇنىڭغا لوجىستىك ياردەمدە بولغانلاردىن، ھەممىلەردىن جانابى ئاللا رازى بولسۇن. ھەممىلەرنىڭ بۇ گۈزەل، ياخشى بۇ قىلمىشلىرىنى جانابى ئاللا ئۆز پەزلى كەرىمى بىلەن قوبۇل قىلسۇن ۋە مەڭگۈ ئەبەدىن ئەبەد بۇنىڭكى ساۋابى، بۇنىڭ ئەجىر مىننىتى، مېۋىسى ئۈزۈلۈپ قالمايدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىس شەرىپكە كەلگەندەك، إذا مات الإنسان انقطع عمله كله إلا من ثلاثة، من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له دېگەن مۇشۇ ھەدىس شەرىپنىڭ روھىغا بىنائەن كۆرسىتىلگەن سەدىقە جارىيەنىڭكى، بۇنىڭكى داۋامى ئۈزۈلۈپ قالمايدىغان، دۇنيا ئاخىرەتتە بۇنىڭكى ساۋابى، ئەجرى، مېۋىسى يېتىپ تۇرىدىغان ياخشى ئەمەللەرنىڭ قاتارىدىن قىلىشىنى جانابى ئاللاھنىڭ پەزلى كەرىمىدىن ۋە ئېھسانىدىن سورايمىز. دەرسىمىزنى ئىنشائاللا يەنە داۋامى باشقا كىتابلاردا داۋاملىشىدۇ، ئاللا خالىسا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. 2025-يىلى 9-ئاينىڭ 20-كۈنى، شەنبە.